تے ماشاءاللہ اڄ میرے بیٹے دی طبیعت صحیح ہے، ویورز ݙیکھیں ایندا منہ جیڑھا نا پیلا پیلا ہے پیا، تے ڈاکٹر آکھے کمی تھی ڳئی ہے، کوئی خون دی وی تے پاݨی دی وی کمی تھی ڳئی۔ اڄ میں ہک خون پاݨی والی بوتل لویساں، اللہ خیر کرے۔ اللہ پاک نے میرے پتر میکوں ولا ݙتے، نہ تاں میکوں ساری زندگی دا روڳ لڳ ونڄے ہا۔ اڳے روڳ تھوڑے ہن۔ اللہ پاک ہر مسلمان دے ٻچیاں کوں سوہݨی صحت ݙیوے۔ ٻالیں کوں سکول بھیڄے نی تے دروازہ ݙیوݨ ڳئی آں۔ تے اڄ امان اللہ کوں ماشاءاللہ، سکرین صاف ہے۔ ݙاتری پتہ نہیں کتھاں رکھی ہے ٻالیں۔ ݙاتری دا پتہ ہی کھڑوتی۔ تھوڑا ہک کم رہ ڳئے، ایندا ہک کر ݙیاں۔ سویر the time ہی ہوندے جیڑھا قبیلہ نہیں ہوندیاں، باقی قبیلہ۔ تے ویورز، میں ٻہوں شکر گزار ہاں انہیں دوستیں دی، جنہیں دوستیں آ کے میرے چینل کوں سبسکرائب کیتے۔ میرے ماشاءاللہ 2000 کولوں اتے سبسکرائبر تھی ڳئے، انہیں دی میں بے حد شکر ادا کریندی ہاں۔ تے انہیں دوستیں واسطے وی دعا کریندی ہاں جیڑھے ٹک ٹاک توں آئن، تے جیڑھے ٹک ٹاک تے میرے بیٹے واسطے دعا منگی نے یوٹیوب والیاں کولوں، یوٹیوب والیاں دعا منگی ہے میرے بیٹے واسطے۔ اللہ پاک سارے کوں اپݨے حفظ و ایمان وچ رکھے۔ تے میرے پیارے بیٹے واسطے دعا کیتی نے، آہدن تاں دوا کولوں زیادہ دعائیں وچ اثر ہوندے۔ تے ماشاءاللہ میرے بیٹے دی طبیعت صحیح ہے، لیکن کمزوری ٻہوں زیادہ ہی سی۔ تے اڄ ایکوں میں ولا ڈاکٹر کولوں نیوݨے می، ایندی طبیعت چیک کرواوݨی می، ݙکھاوݨے ایکوں کہ ایکوں خون دی بوتل لڳݨی ہے۔ تے اڄ ایکوں خون دی بوتل، خون پاݨی والی بوتل لوینے ہیں۔ تے اللہ خیر کرے۔ تے بس میں عورتیں کوں ایہو ہی آکھساں کہ اپݨے ٻالاں کوں کلھا چھوڑ کے نہ ڳئے کرو۔ ویورز، میکوں پتہ تاں کائنی، اڳے تاں ٻیٹھا رہندے گھر۔ بس اے کئی مقدر وچ لکھا ہویا ہئی۔ تیکوں پتہ ہے، ہک وار میں خوش تھیندی ہاں تاں ݙوجھی وار کوئی نہ کوئی میکوں صدمہ مل ویندے۔ اے پتہ نہیں، اے حقیقت ڳالھ ہے۔ تے اللہ پاک جو ہی کریندے، کہیں دے نصیب وچ لکھدے، بہتر ہی لکھدے، بس جو ہی لکھدے۔ اے میرے کولوں صدمہ میرا لکھا کھڑا ہئی، میکوں آ ڳئے۔ بس اے کل میں سبزی کوں سارا پاݨی پلائے می، ہک کیاری راہندی پئی او، اوکوں جیڑھا نا میں اڄ ایہو کریندی ہاں، گوݙی مریندی پئی ہاں۔ اکثر روزانہ گوݙی ݙکھیندی ہے، کیونکہ ویورز، ٹائم میکوں سویر نال ملدے اتھاں آوݨ دا۔ اتھاں آوݨ دا، کیونکہ بعد جیڑھے دھپ نکل آندی ہے، بندہ اتھاں نہیں کھڑ سڳدا، کویلیاں ڈھیر ہن۔ بھلا کویلیاں ایویں شر کرے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ Welcome back my YouTube channel Bano live vlog. امید کرنی ہاں میرے سارے دوست ٹھیک ہوسن۔ الحمدللہ تہاݙی دعا نال میں وی ٹھیک ہاں۔ تے نیک دعا دے نال اڄ دا کرنے ہیں ولاگ سٹارٹ۔ ماشاءاللہ، ماشاءاللہ، ٹائم تھیندا پئے 8 دا۔ ٻالیں کوں میں ہݨے ہݨے ٹیوشن بھیڄے، گھر دا کم کیتے فائنلی۔ بھیا ہݨ اتھاں کائنن کیونکہ مسئلہ میرا اتنا تھیوے نہ ہا، اگر بھیا بھابھی گھر ہووے نا تاں۔ اے انہاں نے مسئلہ ایں ڳالھ تھئے کہ بھیا بھابھی گھر کائنا۔ تے تیکوں پتہ ہے ٻال ہن، پتہ نہیں انہاں دا ذہن کیا کم کریندے، انہاں کوں تاں نہیں پتہ اونچ نیچ دا۔ بس کہیں ویلے کیڑھی شے ہتھ مار ݙیندے، کیڑھی شے دے۔ آہدن تاں ٻالیں کولوں شیطان ہی پناہ منگی ہے۔ تے بس او مقدر وچ لکھیا کھڑا ہے۔ اللہ پاک نے خیر کیتی، اللہ پاک دا لکھ لکھ شکر ادا کرینی ہاں میں اپݨے مولا دا، اپݨے آقا دا، کہ کیا پتہ میں او روزے نال ودی ہمی، اللہ پاک اوں روزے دے صدقے تے میرے ٻچے دی زندگی بخش ݙتی ہے، لیکن میکوں امکان ہی کائے نہیں، حقیقت ڳالھ ہے، جیڑھے ویلے میں ایندی حالت ݙٹھی ہے۔ ویورز، بس اللہ میرے اتے مہربانی کیتی ہے تے انہیں دوستاں دی شکر گزار ہاں جنہیں دوستاں میرے بیٹے واسطے دعا کیتی ہے۔ اللہ پاک انہیں کوں ہمیشہ خوش رکھے۔ ہر مسلمان بھیݨیں بھراویں دے اولادیں کوں اللہ پاک اپݨی حفظ و ایمان وچ رکھے، کوئی ݙکھ تکلیف نہ آوے۔ بس ٻچیں دی تکلیف نہیں ݙے سڳدی ماں، بھاویں جو کجھ ہی ہووے۔ او پیو ݙیکھ ویندے، برداشت کر ویندے، او سینے اچ گھت ویندے۔ جیڑھا ماں کوں ہک چوڑھا لڳدے نا اولاد دا، او وݙا کندا ہوندے چوڑھا۔ یقین کر، میکوں ہر بندے دا ایہو ہی سوال ہے کہ توں چھوہر کوں کلھا چھوڑ کے کیوں ڳئی ہاویں؟ توں چھوہر کوں کلھا چھوڑ کے کیوں ڳئی ہاویں؟ ہݨ کلھا چھوڑ کے ایں ڳئی ہاں چھوہر کوں، تیکوں میں حقیقت ݙسیندی پئی ہاں، چھوہر کوں میں آکھیا میرے نال ڄل، ݙو کوں میں نال لئی ویندی ہاں، ماہنور کوں وی تے چھوٹے کوں وی۔ تے اے ضد کر ڳئے، میں نہیں ویندا۔ تے میں آکھیا، اچھا، توں ٻاہروں کھیݙدا کھڑیں کھیݙ، میں ولا ٻاہروں گیٹ the تالا ماری ڳیاں۔ تے روزہ افطاری واسطے ایݙو نال ہمسائے ہن، تے انہیں سݙے، اوں ݙینہوار میکوں روزہ وی ہئی، تے میں ولا روزہ کھولݨ واسطے لڳی ڳیاں۔ میکوں کیا پتہ ہئی میرے پتر نال اے کم تھی ویسی۔ ول میکوں اے پتہ کائنی، اے کندھی ٹپ آسی، اندروں ول ویسی۔ او کندھی ٹپ کے اندروں آئے، سدھا پیپ تے ڳئے، کوئی مصیبت پٹی کھڑی ہئی۔ تے اے جیڑھا نا ونڄ کے پیپ کھول کے، گیس کھول کے منہ وچ پاتے سی۔ تے اللہ پاک دا شکر ادا کرینی آں، اللہ پاک میکوں نظارہ ݙکھائے۔ میرا روزہ تاں ویورز، میں روزہ 10 وڄے رات دے کھولے۔ یقین کریسو، میری حالت کائنی، میکوں روزے دا ہی پتہ کائنی، جیڑھے ویلے میں اپݨے ٻچے دی حالت ݙٹھی ہے، تڑفدا ہویا ݙٹھے میں۔ تے میں ونڄ کے 10 وڄے روزہ، میں ونڄ کے اتھائیں پاݨی the glass میں اتھائیں پیتے ونڄ کے ہسپتال۔ تے کوئی بندے آہدن تیرا روزہ مکروہ تھی ڳئے، تے کوئی، میں کہ اللہ کوں پتہ ہے، میرے مالک کوں پتہ ہے کہ اوں ویلے جیڑھے ویلے میکوں اپݨی بکھ تس دا ہی پتہ کائے نہیں، صرف میکوں اپݨے ٻچے دی جند دی ہئی، میں روزہ اختیار ہی نہیں کر سڳی، کیونکہ میں اتھاں روزہ کھلݨ والا ہئی، میکوں اینجھی فیلنگ تھئی ہے، دل وچ گھبراہٹ تھئی ہے کہ میں کہ ہݨے ہݨے میں اپݨے گھر پہنچ ونڄاں۔ کوئی مسئلہ ایویں، بس میکوں اللہ پاک نے اشارہ ݙتے تے میں روزہ نہیں کھولیا، چیزاں اڳوں رکھیاں ہویاں، میں لڳی آئی ہاں گھر۔ جݙاں گھر آئی ہاں تاں ویورز، اوہو حال ہے۔ شاید تھی سڳدے کہ میں روزے دے ایں کولوں ٻاہر تھیواں، کھاوݨ دے چکراں وچ ٻاہر تھیواں تاں میرے ٻچہ دا ڳیا ہئی۔ تے میں ٹائم تے پہنچ ڳئی۔ اللہ پاک نے میرے اتے لکھ لکھ احسان کیتن۔ میں انہاں دی ٻہوں شکر گزار ہاں، ٻہوں شکر گزار ہاں۔ اللہ پاک ایسا موڑ کہیں کوں نہ ݙکھاوے، کہیں ماں کوں، کہیں پیو کوں چولہا نہ لاوے۔ تے ویورز، فیضو آیا ہئی ہسپتال۔ تے کافی دوستاں دا سوال ہی ہوئی، فیضو آیا ہئی۔ فیضو آئے ہسپتال اچ، ایکوں ݙیکھ کے لڳا ڳئے۔ نہ کہ اوں 1 روپے دا خرچہ کیتے ہے میں اپݨے پتر تے، تے نہ اوندے کولوں شاید نہ ہوسن، پتہ کائنی، لیکن اوں 1 روپے دا نہیں پچھا کہیں کولوں کہ ایکوں کشے دی ضرورت ہے۔ اللہ پاک نے میرے اتے مہربانی کیتی ہے، یقین کرائے، اوں وار میری بھانجی دا خاوند آہی پیا، او نال آہی میرے، میرے کول تاں پیسے کائنی ہن، میکوں جیڑھے ملے ہن بے نظیر والے، تہاکوں پتہ ہے میں ٻالاں دی سائیکل ہی، انہاں دی خوشی واسطے انہاں کوں سائیکل ہی گھنا ݙتی۔ ولا اوندا خاوند نال آہی، جیڑھا خرچہ تھئے اوں کیتے۔ تے ول میں کہ چلو، او بعد وچ میں کہ تیکوں حساب کتاب کر ݙیساں۔ اوں آکھے، خالہ کوئی مسئلہ کائنی، ݙکھ سکھ میرے ٻچے تے آ ونڄیا تاں میں ایویں ݙیکھاں کھڑا۔ تے اے ہوندی انسانیت۔ اڄ وی کائنی رکھیا روزہ۔ روزہ اوں ݙینہوار ݙاڈھا میکوں لڳے تے روزہ اوں ݙینہوار میں رکھیا جیں ݙینہوار میرے بیٹے دی طبیعت خراب ہئی۔ تے بس ہݨ ذرا نا بس کائنی وی رکھدی پئی روزے۔ بھائی میرے لتاں سنڄ تھی ڳئن۔ امان علی، اڄ ماشاءاللہ امان علی میرا ویڈیو ہی بݨیندا کھڑا ہے۔ تے بس اڄ the video دا اینڈ اتھے ہی کرینی آں۔ امید کرینی آں میرے سارے دوستیں کوں میری ویڈیو پسند آئی ہوسی۔ لائک تے شیئر لازمی کرائے۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت۔ اللہ حافظ۔